تھانم دمن ایک ڈکن سرمیہ بان حضرت صحاق فلسطین سسکا چل مار ام شبان حضرت صحاق فلسطین سسکا چل حضرت اسحاق جرار ہر کش اس زمین لو بوگی میں دا خدا اینر برکت نچن اتدن ای تھبا گو بسک ادب دے میمی این دولت بسک سم بسک میں می نیمی دا این بوٹن غمی سیمی نیمی این بوٹن ایل تش کے نوکاری شنوی چن فلسطین سیس دوشو امن امن تیلت فلسطین سیس ہے ایچه اویون غلکانچار تیک نوکی دوست پیرن من امیز یار حضرت ابراهیم ایم نوکاریشو نو بیرک دوست ونم که. اتسوم ابی ملک تامه حضرت اسحاق رسمی اون می ملک لو می مچوم باس کتی لگو منا. یه تیلت جا رای چبا که اون کلوم دوست. اتسوم حضرت اسحاق جیرار شار سم دوس وادی جرار ای ہنگیرمن لو ایم گتنگ ندل اکھر ال آباد اتیمی حضرت ابراہیم زمانہ لو نو برق دوس منم اس غلکنس حضرت اسحاق تھوش او برقیمی بس کے فلسطین سی سے حضرت ابراہیم دال منم چومی چھوٹے اس ارتک نکن دوس پیرنم دا غلکان چاچے اکیی ایکی چنگ او سیمی امیک این یووے یار او سمکے ہکول تو حضرت اسحاق نوکری شوے چھرکو ہرنگ ہندیشن رولو بیرقی چمکے تازہ چھل بلوم ہن غلکان اویامن مگم جرار شار ہویل تر شوے غلک چھل می بلن اسے دون حضرت اسحاق ہویل تر شوے کا چھلت چلتومن تیلت حضرت اسحاق اس گل کے ایک اسق یعنی چل خرس او سمی اتسم نوکاری شوئے ہن کے گل کن برا قصر جرار ہویل تر چوئے ایسٹ کے او چل تمن تیلت ہے ایسے ایک ستنا یعنی گٹ کینا او سمی یا ایلوم دواشن تم دیشنر نون ایلدا ہن کے گل کنر برا قمن گوتا دامے ایسٹ میں نے کہ چلا یہ تمن تیلٹ ہے انہیں ایسے ایک رہبوت یعنی شکم ہٹ دیشو سمی انہیں سنی میں خدا یہ کھولے شکم دیشن نمی چی میٹ میرین تھار میں تائی یہ مو تو اکھولے اولاد کا پھریش میں میں حضرت اسحاق رہبوت سم یٹے بیر سبار نمی ات تھپے خدا یہ دیدار ایر نصیب نمن خدا یہ انر اسمی کے جے ان گو ابراہیم دمن با ان ارکومن بس کے جے ان کا با جا بندہ ابراہیم اشلو انر برکتنگ نکوغن بوٹن اولاد کا پریش کو چم ایل حضرت اسحاق ہن خدے می چنگ من اندس من خدا یہ ایک گنمی اتسم اتے دیشلو انہیں ایمو گتنگ دلیمی دا انہیں نوکری شوئے الہن غلکن کے برا قمن